30 ሸሪዓዊ ክልከላት ለሴቶች። አንደኛ ነህዩ المرأة عن وصل شعرها ፀጉር መቀጠል ወይም ማስቀጠል። ሁለተኛ ነህዩ المرأة عن الوشم والفلج والنمص ጥርስ መሞረድና ንቅሳት። ሶስተኛ ነህዩ المرأة عن الخروج متطيبة ሽቶ ተቀብታ ከቤት መውጣት። አራተኛ نهي المرأة عن إبداء الزينة والجمال أمام الرجال أجنبي وندفيت جيتواننا ملكوان ما سيت. أمستنيا نهي المرأة عن الامتناع عن فراش زوجها بالوا ود فراشو سيتارات انبي مالت. سدستنيا نهي المرأة عن إذاعة أسرار الاستماع بين الزوجين بالوا غار يمت هادرغون يفراش ميستر لليلا سو مورات. سباتين نهي المرأة عن صوم التطوع وزوجها حاضر إلا بإذنه كبالوا ينورج يالفك أدو سنات متوم. سمنتين نهي المرأة عن الإنفاق من بيت زوجها إلا بإذنه يالفك أدو كبالوا جنزب مسدق. زتأنين نهي المرأة عن معصية زوجها الله يكلك لو نقر بالهون قدي بالوان مامت. السرنية نهي المرأة عن طلب الطلاق من زوجها في غير ما بأس أسامين بالهون مكنيات كبالوا فتش متأيق. أسرى عندنا نهي المرأة عن كفران العشير يبالوان ولتا مكاد. أسرى ولتنية نهي المرأة عن الخلوة بأجنبي بعد كهون وندقر بتشوان مهون. 13 نهي المرأة عن النظر إلى الأجانب ود أجنبي وند من ملكت. 14 نهي المرأة عن مصافحة الأجانب أجنبي وندقار مجبابت. 15 نهي المرأة عن التشبه بالرجال وندوج قار من مساسل. 16 نهي المرأة عن أن تصف المرأة لزوجها يليلا سيت قنجنانا بحري لبالوا ماورات. 17 نهي المرأة عن النظر إلى عورة المرأة أو مباشرتها في الثوب الواحد يليلا سيت بلت مايتنا عند لبس ملبس. 18 نهي المرأة عن السفر بغير محرم كم يهون اللات وند وين بالوج بتشوان قوزو موتات. 19 نهي المرأة عن الخروج من منزلها لغير حاجة يعلى مكنيات كبيت موتات. 20 نهي المرأة عن النوح واللطم وشق الثياب عند المصيبة بعد قاو جيزي جهو مالكس فيتن ممتاتنا لبس مقلد. 21 نهي المرأة عن الغيبة والنميمة والتجسس والظلم حميت وريب مواسد سون ماتالات جورو أبينتنا مبدل. 22 نهي المرأة عن الهجران بين المسلمين فوق 3 أيام كسوسك أنات بلاي مسلم ما كرف. 23 نهي المرأة عن اتباع الجنائز ريسان مكتل. 24 نهي المرأة عن إتيان الكهان والمنجمين ما تتنيوشنا كوكب قطاريوش غار مهد. 26 نهي المرأة عن الدعاء على الأولاد لجوتشن من رقم وين بالنسو لاي دعاء مدرك. 27 نهي المرأة عن تعذيب الخدم أقل قاوتشن ما السكعيت. 28 نهي المرأة عن إيذاء الجار قربيتا ما استشقر. 29 نهي المرأة عن الحداد على ميت فوق 3 أيام إلا على زوجها 4 أشهر و10 أيام بموت سولاي كسوستك أنبلاي من نتآتآت يتكلكلنو كبالوا بستقر لبالوا قن 4 ور كأسر كأن تازنالج ويم تنتآتالج. 30 تقروان اندق ملشانيا مادرق እህቶቻችን አስታውሱበት። ሌሎችም እንዲጠቀሙ ከማሰብ ሼር እናድርግ እህቶቼ። ውድዋ እህቴ የሐቅ ባሏ እንጂ ሌላ ማንም የማያያት የተሸፈነች
እንቁ ሁኚ። ውዷ እህቴ በማንኛውም ሁኔታሽ ድብቅና ቁጥብ ሁኚ፣ ውድ ትሆኛለሽ። ውዷ እህቴ ከቤትሽ ወጥተሽ በጎዳና ላይ አለመሄድሽን ብቻ አትይ። በቤትሽም ውስጥ ሆነሽ አንቺነትሽ የሚያረክስብሽ ርካሽ ነገሮችን አትፈጽሚ። ውዷ እህቴ ሰው አያየኝም ብለሽ በየጊዜው የሚመጡ ፈተናዎች የሄደው ጋር አትሂጂ፣ የመጣው ጋር አትምጪ፣ ሲያጨበጭብ ያየሽው ጋር አታጨብጭቢ። በአንቺነትሽ አቋም ጸኚ። ውዷ እህቴ ጥንቁቅና ቁጥብ ውድ ብርቅዬ ሴት ለመሆን አላህ የከለከለውን በመከልከል ነፍስያን ወደ አላህ ትዕዛዝ መስመር ለማስያዝ ሸሪዓ ባዘዘው ቀጥ ለማለት ብዙ ድካሞች አሉት። ነገር ግን የተበላሸች ብልሹ ሴት ለመሆን ሰዓታትና ደቂቃዎች በቂ ናቸው። ውዷ እህቴ ጥንቁቅ ሴት ለመሆን በራስሽ በሴትነትሽ አቋም ቀጥ ማለት አለብሽ። ከነጎደው ጋር አትጓሽ። በራሷ ማንነት የምትተማመን ሴት ሁኚ። ፈተናዎችን ለማለፍ ሸሪዓዊ ዕውቀትን በመማር ውስጥ ተደብቀሽ ጊዜሽን አሳልፊው። በየኮሜንት ስር የራሳቸው ማንነታቸው የጠፋባቸው ሰዎች ጋር አትልከስከሽ። ጊዜሽን በአግባቡ ተጠቀሚው። ነገ የምትቆጭበት ቦታ ላይ አታዘውትሪ። ውዷ እህቴ ጥንቁቅና ጥብቅን ሴት ጥንቁቅና ጥብቅ የሆነ ወንድ እንጂ አያገኛትም እና በየሶሻል ሚዲያው ክብርሽን አታርክሺ። ቁጥብ ሁኚ። መጠቀምም ካለብሽ በአግባቡ ተጠቀሚ። አትገላለጭ። ተሸፈኚ፣ ተሰተሪ። ይህ ነው ያንቺ ውበትና ካባሽ።